أنا حكي يا رما على كذا وا نيكو እንደዚህ ይሆናል ብዬ አላሰብኩም ነበር አጣን ሐቅ ይረማ ወለ ማርያም ንሐቅ ይረማ ይغم يغمر ما تعدي لا اخي اخذت ودا تقاطع يسمنا باي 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 حدا حدا يخنا كمان ميدلكنا حدا حدا ني بقى انا حدا ودنا حنت تشكسقا سرعتي باصنا حدا حدا هم نقلتي باصلن وي تعدي ويلي انا قال قرمن ነገር ታሊቃ ዚያም ለምቀት خالي عليهم ነው ፍቅሪ እዛው በስጋ ግንኙነት ላይ ናቸው لا قصال فيديو نملسما هذا كعبتي نزنا راكش فيديو مالتي حد شخوكم لايك شير سبسكرايب نغوركم مالتي ناينا حاكم تبرتاتو انطليهم حد شاكم دما بلاك جمرهم بسبسكرايب وديهم قتل فيديو نملس خزي يا بزاو انت رش وات ከቻምሻት እንደ ዛሬ ቆንጆ ምግብ ሰርቻ ሳታጭ ጭራሽ ጥፊ ትንሽ ብር ብትሰጠኝ ሁሌ ቆንጆ የሆነ ምግብ አዘጋጅልህ ነበር። ፕራንክ ሆነ ቃብት ፕራንክ ሆነ ማርያም ዋ ብር ካልሽ ላይ ቀር ትናንትና የሰጠሽን ብር አንጨልኝማ ያስፈልገኛል። አታ አትደፈር አለ ማዘር ትሞት ጭራሽ ጥፍ واو واو قرش ودي تقاطر هاي وداي አንድ ሺህ ብርስ እንዴ የቤት አስቤዛ ገዛሁበት قتيلاته قتيلا ለምሬን እኮ አንቺ ያምሻል እንዴ እኔ ፓስቀምጪው ብዬ እንጂ አስቤዛ ግዢበት ብዬ አይደል የሰጠውሽ እቤት የለም ነበር ስታስቀምጥ እና ባይኖር ምን አገባኝ አንቺ ያምሻል እንዴ ባ እንተ ድም ሐዳር አንቺ ነው ተነግረሽ መሰኝ እኔ እኮ ነበር ማመጣው ላቢን ጠብ አድርጌ ነው ናይ እኮ ትርፍ ብር መስሎኝ እኮ ነው ይሄ የምትበለውን ምግብ እኮ ነው የገዛው ትርፍ ብር ማለት እኔ ማገባኝ ስለዚህ ምግብ ዋ ናሚል እና ባይኖር ምን አገባኝ ባ አንቺ መቼ ነው ተስተካከለ ባ ቁጭ በይ ባ አይንሽን ባ ባ ሐዳር አሚዱ ምን ደሞ ልከለኪኝ ነው እኔ ሰራውትን እኮ ነው የምትበላው እና ልከለኪኝ ሆኖ ነው አዎ ከለክልሃለሁ ማለት አላበዛሁትም አታ ከዕድና ማርያምን ያምሻል كده حسخرا نحكي لك حدا رمز مريم با ساقه من خالق بتاعمت تعقتني انا غير اسقنا قاسدي ما زرت من مطرشا سدي باي ما نيجي حدرت خوينا احنا حدا رمز خوينا حدا انغري بسور مالتي حدا رمز لي بس حدا انغري انا حدا انغري چراش بسرو حدا رمز انا يدلي امس خوينا با هذا كعبتي بنانا معند فيديو حمسة حكم حمشاوتكم من طرطر لي مالتيو قصال فيديو ناس كعن قال بلاك جيمركم سبسكرايب وديكم ما تشوف